ਸਾਂਝੀ ਚੱਲੇ ਇੱਥੇ ਲਾਹੌਰ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਦੌੜ ਲਾ ਰੇ ਇੱਥੇ ਬ੍ਰੇਕਿੰਗ ਨਿਊਜ਼ਾਂ ਦੌੜ ਲਾ ਰੇ ਇੱਥੇ ਪੱਕੀਆਂ ਰਿਪੋਰਟਾਂ ਦੌੜ ਲਾ ਰੇ ਇੱਥੇ ਜੱਗ ਤੇ ਨਾ ਕੋਈ ਜੋੜੇ ਦੌੜ ਲਾ ਰੇ السلام علیکم ناظرین عید مبارک کیسے ہیں آپ سب لوگ کیسی جا رہی ہے آپ کی عید جی آپ کو ہماری طرف سے عید کا دوسرا دن جو ہے وہ بہت بہت مبارک ہو ابھی بھی جو لوگ ہیں وہ آئے ہوئے ہیں آئی ڈونٹ نو ابھی بھی لوگ جو ہے وہ شاپنگ کر رہے ہیں دیکھتے ہیں کون کیا خرید رہا ہے ان سے مزے مزے کے سوال کرتے ہیں اور پوچھتے ہیں کہ آج آپ نے گھر میں کیا پکایا اور عید کا دوسرا دن ہے اگر پکایا تو باہر کیا کر رہے ہیں تو لوگوں کے پاس چلتے ہیں ان کو لاہور نیوز کی طرف سے بہت سارے نام دیتے ہیں السلام علیکم وعلیکم السلام کیا نام ہے آپ کا ہمنا ہمنا کیسی جا رہی ہے آپ کی عید بہت اچھی رات سے مل کے اور بھی اچھا لگا بہت شکریہ اچھا مجھے بتائیں کہ جو قربانی ہے کی تو کیا ایسی چیز ہے جو آپ اسپیسیفک کہتی ہیں کہ عید والے دن بنائی جائے عید والے دن آئی لو مٹن تو جو ہے نا I like your love mutton. I love mutton. You're a food lover. Yeah, I'm a food lover. I'm so foodie. Wow, good. Chale ji. Bas mutton banao, kuch bhi banao. Nahi. Meri friend hai, wo bahut acha banati hai namkeen gosht. Wow. Chale. Aaj tak maine bhi recipe nahi li, wo khud hi banati hai, bahut pyar se. Chale, good ho gaya. Yakeenan acha hoga. Sawal karti hu. Ji, please. Mujhe bataye bakre ki umar ka andaaza kaise lagaya ja sakta hai? Bakre ki umar ka andaaza ki wo jitna لائک اس کی باڈی جتنی ٹائٹ ہے اس کے اکارڈنگلی وہ جم نہیں کرتا بکرا ہے وہ جم تھوڑی نہ کرتا دین اس کے بال تو ہوتے نہیں ہیں اس کے منہ سے آئی گیس نو منہ سے کیسے ایسے کریں گے تو سافٹ ہے تو پھر تھوڑا بھول اوکے اوکے ٹھیک ہے چلے جی کیا شیئر کریں گے آپ کوئی گانا سنا دیں اچھا سا یہ لیں گانا سناؤں یہ لیں تو اتنی خوبصورت ہے فدا دیدار پہ تیرے مکمل ہو سفر میرا ہوا دیدار جو تیرا ویری نائس اور نیوز کی طرف سے آپ کے لیے گفٹ عید مبارک خیر مبارک ویلکم جی ناظرین بڑا مزہ آیا کسی اور سے بات کرتے ہیں السلام علیکم وعلیکم السلام عید مبارک آپ کو بھی بہت عید مبارک کیسی ہیں آپ الحمدللہ ٹھیک ٹھاک اچھا مجھے بتائیں آج عید کا دوسرا دن تھا کیا کیا سارا دن آپ نے ہم نے آپ کو پتہ ہے قربانی کی عید ہے تو بس گوشت کے ساتھ ہی سارا دن لگے رہے قربانی کس سے بنائے اس کو کیا اور باربیکیو کی تیاری کی ہے آج گھر پہ باربیکیو ہے واو باربیکیو تو ابھی کیسے آنا ہوا باہر کچھ لینا تھا ہاں کچھ چیزیں گفٹس لینے تھے جو ہم چاہ رہے تھے ہمارے گیسٹ جو آئیں گے ہم ان کو گفٹس بھی دیں گے کچھ بچوں کے لیے کچھ وہ لینے کے لیے آئے تھے ہم زبردست چلے جی میں آپ سے سوال کرتی ہوں ٹھیک ہے مجھے بتائیں بکری کے تھرو یا بکرے کے تھرو وہ کون سی پینے والی چیز ہے جس کو ایجاد دیا ایکسپلور کیا گیا تھا دودھ نہیں کوئی اور چیز ہے بکری یا بکرے کے تھرو کسی بہت ہی فیمس پینے والی چیز کو جو ہے وہ ایجاد کیا گیا تھا یا ڈھونڈا گیا تھا جو بھی نہیں یہ تو مجھے بکری یا بکرے کی کوئی بات نہیں کیا شیئر کریں گی شیئر سنا دوں میرے خدا مجھے اتنا تو معتبر کر دے میرے خدا مجھے اتنا تو معتبر کر دے میں جس مکان میں رہتا ہوں اس کو گھر کر دے ویری نائس یہ لینے لاہور نیوز کی طرف سے آپ کے لیے گئے سو مچ یو موسٹ ویلکم تھینک یو موسٹ ویلکم جی ناظرین انہوں نے بہت اچھا جو ہے وہ شعر سنایا اور واقعی میں بڑی بات ہے مکان جو ہے وہ تب اس میں رہنے والے لوگوں سے گھر بنتا ہے ورنہ وہ مکان نہیں رہتا ہے کسی اور سے بات کرتے ہیں السلام علیکم وعلیکم السلام آپ کا نام قرۃ العین مسز نوید عید مبارک خیر مبارک کیسی ہیں آپ شکر الحمدللہ اوکے جی مجھے بتائیں کہ آج عید کا دوسرا دن ہے کیسے آنا ہوا باہر بس بچوں کو لے کے نکلے کیا بنایا وہی جو روٹین میں بنتا ہے بریانی قورمہ شورما زبردست چلے جی سوال کریں آپ سے جی ریڈی ہیں جی پوچھیں مجھے بتائیں کاؤ جو ہے اس کو کون سے دو کلر ہیں جو نظر نہیں آتے نظر نہیں آتے وہ نظر نہیں آتے کوئی بات نہیں کیا شیئر کریں گے شیئر عید سے ریلیٹڈ میسج ہے کہ آپ قربانی کے بعد جو ہے گندگی نہ پھیلائیں پاکستان کو صاف ستھرا رکھیں جیسے ابھی ریسنٹلی جو تبدیلی آئی ہے پاکستان میں یہ تبدیلی بھی ہونی چاہیے کہ ہم پاکستان کو نیٹ اینڈ کلین کریں زبردست آپ بھی کچھ شیئر کریں گے
نہیں بس یہی ہے کہ جو قربانی کی خالیں ہیں ان کو حفاظت سے آپ لوگ پہنچائیں جہاں بھی پہنچانا ہے, کیونکہ ہمارے ملک میں لیدر کی بہت ضرورت ہے, تو آپ اس کو ضائع نہ کریں خالوں کو. زبردست, چلیے جی لاہور نیوز کی طرف سے آپ کے لیے گئے. یہ ویلکم جی ناظرین, بڑا مزہ آیا, ہم نے ان سے بات کی, کسی اور سے بات کرتے ہیں. السلام علیکم. وعلیکم السلام. کیا نام ہے آپ کا؟ مسز خالد. فاطمہ. کون سی کلاس میں ہو؟ سکس. سکس میں ہو. اوکے, مجھے بتائیں کیسی رہی آپ کی عید, چل رہی ہے عید, کیسا مزہ آ رہا ہے؟ ہاں جی بالکل, ابھی جس آ رہے ہیں, آئے ہیں شاپنگ کرنے کے لیے آئے ہیں. چلے گڈ ہو گیا, سوال کرتے ہیں آپ سے, ٹھیک ہے؟ جی جی ضرور. چلے مجھے بتائیں, جو کاؤ ہے اس کا جو میل ہوتا ہے اس کو کیا کہتے ہیں انگلش میں؟ بل. بل ایک خاص بل ہوتا ہے جو کاؤ, اس کا میل اور فیمینن تو یہی ہوتا ہے نا, بل اور کاؤ. چلیں پھر بھی ٹھیک ہے. اوکے, کیا شیئر کریں گے آپ؟ بیوٹی ٹپ ہے فیس کے لیے جن کو پمپلز نکل آتے ہیں, جسٹ ہوم میڈ ہے یہ, بیسن لے کے نا آپ, بیسن تو اسے دودھ میں رات کو اسے آپ بھگو کے رکھیں اور صبح اٹھ کے فیس واش کے طور پر اسے یوز کریں, اور ود ان ون ویک ہی آپ کے پمپل جو فیس میں ہم ختم ہو جائیں. زبردست سر, آپ کیا سنائیں گے مجھے؟ بیکنگ کی ایک ریسیپی. واؤ بتاؤ. چاکلیٹ براؤنی ود آؤٹ بٹر. ون ٹو کپ آپ آئل ڈالیں بٹر کی جگہ, اینڈ وی شوڈ ٹیک ٹو ایگس اینڈ ون ٹیبل اسپون بیکنگ پاؤڈر, ون ٹو کپ فلور, اینڈ ون ون اینڈ ہاف کپ ون تھری کپ کوکا پاؤڈر. ویری نائس, لاہور نیوز کی طرف سے آپ لوگوں کے لیے گیا, تھینک یو. جی ناظرین, بڑا مزہ آیا, کسی اور سے بات کرتے ہیں. السلام علیکم. وعلیکم السلام. آپ کا نام؟ فاطمہ. بیٹی کا نام؟ ناہید. کیا کرتی ہیں آپ؟ ہاؤس وائف. زبردست, مجھے بتائیں کیسی رہی آپ کی عید؟ بہت زبردست. مزہ آ رہا ہے؟ ہاں جی. کیا بنایا عید کے پہلے دن؟ ہم نے بیف بنایا. واو بیف بنایا. اچھا مجھے بتائیں کہ عام طور پہ آپ کے گھر والے کیا پسند کرتے ہیں, مٹن یا بیف؟ مٹن. مٹن پسند کرتے ہیں, زبردست. اوکے مجھے بتائیں بکری کی عمر کا اندازہ کیسے لگایا جاتا ہے؟ اس کے دانتوں سے. ارے کو پتا, یہ کیسے پتا آپ کو؟ ہم لیتے رہتے ہیں اس لیے. قربانی سے پہلے بھی لیتے رہتے ہیں؟ ہاں کبھی لے بھی لیتے ہیں, کبھی بعد میں بھی لے لیتے ہیں. اس کو کون سنبھالتا ہے؟ میرے چاچو وغیرہ. ارے واہ زبردست, کیا شیئر کریں گے آپ؟ ہم میں ایک ریسیپی شیئر کر دیں, اسے بیف مٹن کی ہے, مٹن کی, اسے ڈال کے نا سب سے پہلے اسے علیحدہ سے گلا کے, اس کے بعد اس کا وہ مسالہ بھون کے اس کے اندر کالی مرچیں اور نمک اور ہری مرچیں بس ڈالنی ہیں, ریڈ والی تھوڑی سی ڈالنی ہے, زیادہ نہیں ڈالنی, تو اسے آپ پھر اس میں ڈال کے اچھے طریقے سے بھون کے اور دم پہ لگا دیں بس, ڈال کے ریڈی ہو جائے گا جلدی سے. ارے واہ, لاہور نیوز کی طرف سے آپ کے لیے انعام, تھینک یو. یو ویلکم جی ناظرین, بڑا مزہ آیا, بڑی اچھی ریسیپی بتائی انہوں نے, تو ضرور ٹرائی کریں ایسی مزے مزے کی ریسیپیز. السلام علیکم. وعلیکم السلام. کیا نام؟ اقرا فخر. فاطمہ. کون سی کلاس؟ نائنتھ. میں بیوٹیشن ہوں. ارے واہ, ڈریس تو بڑا زبردست پہنا, کہاں سے لیا ہے یہ؟ میں نے لبرٹی سے لیا. واؤ, میک اپ بھی خود کیا؟ جی میک اپ بھی خود. واہ, بیوٹیشن میں کیا سیکھتی ہو, کیا آتا ہے آپ کو, اب کیا بن چکی ہو؟ ویسے کیا نام ہے, نروانا میں ہوتی ہوں, نروانا سلون میں, تو ابھی میں آپ کو بیوٹی ٹپس بتانا چاہوں گی کہ اگر آپ فیس کلینزنگ دودھ سے کریں تو وہ بہت اچھی ہوتی ہے, تو وہ سلپری تو نہیں ہوگا نا, ڈرائی ہو جائے گا؟ وہ سلپی نہیں ہوگا, بعد میں آپ واش بھی کر لیں تو وہ اچھا رہے گا. اور آئلی نہیں ہوگی اسکن؟ آئلی اسکن نہیں ہوگی, ڈرائی اسکن کے لیے اچھا ہے. زبردست. اوکے جی, آپ بہنیں ہو نا دونوں؟ یس. کتنی بڑی ہیں آپ سے یہ؟ کافی, دو تین سال بڑی ہیں. کبھی ایسا تو نہیں ہوا کہ انہوں نے مارا ہو؟ کافی دفعہ. ارے مارتی ہے چھوٹی بہن کو؟ کبھی کبھی غصہ دلا دیتی ہے. اور یہ تنگ کرتی ہے؟ بہت زیادہ. کیسے تنگ کرتی ہے؟ بہت زیادہ کرتی ہے. کیسے؟ مجھے زیادہ تر فون سے تنگ کرتی ہے, مجھے فون دے دو اپنا, فون میں پکس بنانی ہے, یہ کرنا وہ کرنا ہے, بس یہ. اول ہے. چلو جی مجھے بتاؤ عید کیسی جا رہی ہے, عید کا دوسرا دن؟ اچھا مزہ آ رہا ہے, کپڑے بھی صحیح عید والے پہنے ہوئے, گڈ ہو گیا. چلے جی مجھے بتائیں کچھ پکایا آپ نے عید پہ یا مما نے پکایا؟ مما نے بنایا. کچھ نہیں بنایا؟ نہیں. اور آپ نے تو بالکل بھی نہیں بنایا ہوگا. پسند کیا ہے آپ کو؟ مجھے ویسے کھیر کھانا پسند ہے. نہیں ابھی تو بڑی عید ہے نا, تو گوشت کا بتاؤ. ویسے مجھے قورمہ کھانا ہے. مجھے کباب. باب. اوکے جی, سوال کریں آپ سے. مجھے بتائیں کاؤ کو کون سے دو کلر ہیں جو نظر نہیں آتے؟ کون سے دو کلر نظر نہیں آتے؟ براؤن, بلو. کون سا کلر نظر نہیں آتا؟ وائٹ. وائٹ نوپ. بات نہیں, کیا شیئر کرو گے؟ نتھنگ. سانگ سناؤ. سانگ سناؤ نا, عید ہے.
ਤੂੰ ਲਿਆ ਦੇ ਮੈਨੂੰ ਗੋਲਡਨ ਝੁਮਕੇ, ਮੈਂ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਪਾਵਾਂ ਚੁੰਮ ਚੁੰਮ ਕੇ, ਤੂੰ ਲਿਆ ਦੇ ਮੈਨੂੰ ਗੋਲਡਨ ਝੁਮਕੇ, ਮੈਂ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਪਾਵਾਂ ਚੁੰਮ ਚੁੰਮ ਕੇ, ਮਨ ਜਾਵੇ ਮੈਨੂੰ ਸ਼ੋਪਿੰਗ ਕਰਾ ਦੇ, ਮਨ ਜਾਵੇ ਰੋਮੈਂਟਿਕ ਪਿਕਚਰ ਦਿਖਾ ਦੇ, ਰਿਕੁਐਸਟਾਂ ਪਾਈਆਂ ਵੇ ਚਿੱਟੀਆਂ ਕਲਾਈਆਂ ਵੇ, ਉਹ ਬੇਬੀ ਮੇਰੀ ਚਿੱਟੀਆਂ ਕਲਾਈਆਂ ਵੇ, ਵਾਈਟ ਕਲਾਈਆਂ ਵੇ, ਉਹ ਬੇਬੀ ਮੇਰੀ ਵਾਈਟ ਕਲਾਈਆਂ ਵੇ। ਥੈਂਕ ਯੂ, ਵੈਰੀ ਨਾਈਸ। ਲਾਹੌਰ ਨਿਊਜ਼ ਕੀ ਤਰਫ ਸੇ ਆਪ ਲੋਗੋਂ ਕੇ ਲੀਏ ਗਿਵ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਯੂ ਆਰ ਵੈਲਕਮ ਜੀ ਨਾਜ਼ਰੀਨ। ਦੋਨੋਂ ਬਹੁਤ ਹੀ ਪਿਆਰੀ ਪਿਆਰੀ ਲੜਕੀਆਂ ਥੀ, ਬੜਾ ਮਜ਼ਾ ਆਇਆ। ਕਿਸੇ ਔਰ ਸੇ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈ। ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ। ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ। ਕੀ ਨਾਮ ਹੈ ਆਪਕਾ? ਸਮਰਾ। ਸਮਰਾ, ਪਲੀਜ਼ ਸਾਹਮਣੇ ਦੇਖੋ, ਮੈਨੂੰ ਬਤਾਓ ਆਪਕੀ ਆਂਖੇ ਬਹੁਤ ਪਿਆਰੀ, ਕਿਸ ਪਰ ਹੈ? ਪਾਪਾ ਪੇ। ਅਰੇ ਵਾਹ, ਮਮਾ ਪੇ ਨਹੀਂ ਹੈ? ਮਮਾ ਪੇ ਵੀ ਹੈ, ਫੇਸ ਮਮਾ ਪੇ ਔਰ ਆਈ ਪਾਪਾ ਪੇ। ਓਕੇ ਜੀ, ਚਲੇ ਜੀ, ਮੈਨੂੰ ਬਤਾਈ ਈਦ ਕੈਸੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਆਪਕੀ? ਬਹੁਤ ਅੱਛੀ। ਇੰਜੋਏ ਹੋ ਰਿਹਾ? ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ। ਪਹਿਲੇ ਦਿਨ ਕਿਆ ਕੀਆ? ਕਿਸ ਦਿਨ ਈਦ ਕੇ ਆਊਟਿੰਗ ਪੇ ਗਏ। ਓਕੇ, ਆਊਟਿੰਗ ਪੇ ਗਏ। ਚਲੇ ਜੀ, ਮੈਂ ਆਪਸੇ ਸਵਾਲ ਕਰੂੰ? ਜੀ। ਓਕੇ, ਮੁਝੇ ਆਪ ਯੇ ਬਤਾਓ ਕਿ ਬੱਕਰੇ ਕੀ ਉਮਰ ਕਾ ਅੰਦਾਜ਼ਾ ਕੈਸੇ ਲਗਾਇਆ ਜਾਤਾ ਹੈ? ਕਿ ਫੇਸ ਸੇ? ਨੋ, ਫੇਸ ਸੇ ਕੈਸੇ ਪਤਾ ਚਲੇਗਾ? ਕੋਈ ਬੱਕਰਾ ਨਹੀਂ ਦੇਖਾ? ਲੈਗ ਸੇ? ਲੈਗ ਸੇ? ਲੈਗ ਸੇ ਕੈਸੇ ਅੰਦਾਜ਼ਾ ਲਗਾਇਆ ਜਾਏਗਾ ਬੱਕਰੇ ਕਾ? ਮੁਝੇ ਲੱਗਦਾ ਬੜੀ ਗੋਸ਼ਟ ਖੋਰ ਹੋ ਤੁਮ। ਐਸਾ ਹੈ, ਬੱਕਰੇ ਕੋ ਉੱਪਰ ਚਲੇ ਕੇ ਨੀਚੇ ਤੱਕ ਜਾਂਚਤੀ ਹੋ ਕਿ ਕਹਾਂ ਸੇ ਖਾਊਂਗੀ ਮੈਂ ਆਜ ਬੱਕਰਾ? ਐਸਾ ਹੀ ਹੈ? ਨਹੀਂ, ਉਠੋਗੀ ਕਮਜ਼ੋਰ ਹੋਗਾ ਤਾਂ ਫਿਰ? ਅਰੇ ਨਹੀਂ ਨਹੀਂ। ਚਲੋ ਜੀ, ਕਿਆ ਸ਼ੇਅਰ ਕਰੋਗੀ? ਰੈਸਿਪੀ। ਰੈਸਿਪੀ ਕੋਈ ਸੌਂਗ ਸੌਂਗ ਸੁਣਾਓ ਕੋਈ ਇੰਜੋਏ। ਗੁਲਾਬੀ ਆਂਖੇ ਜੋ ਤੇਰੀ ਦੇਖੀ, ਸ਼ਰਾਬੀ ਇਹ ਦਿਲ ਹੋ ਗਿਆ, ਸੰਭਾਲੋ ਮੁਝ ਕੋ ਓ ਮੇਰੇ ਯਾਰੋ, ਸੰਭਲਣਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੋ ਗਿਆ। ਵੈਰੀ ਨਾਈਸ। ਲਾਹੌਰ ਨਿਊਜ਼ ਕੀ ਤਰਫ ਸੇ ਆਪਕੇ ਲਈ ਗਿਫਟ, ਈਦ ਮੁਬਾਰਕ। ਥੈਂਕ ਯੂ। ਯੂ ਵੈਲਕਮ ਜੀ ਨਾਜ਼ਰੀਨ। ਦੇਖਾ ਉਸਕੀ ਆਵਾਜ਼ ਕਿਤਨੀ ਅੱਛੀ ਥੀ, ਮੈਂ ਕਿਤਨੀ ਇੰਟੈਲੀਜੈਂਟ ਹੂੰ। ਕਿਸੇ ਔਰ ਸੇ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈਂ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ। ਕਿਆ ਨਾਮ? ਜ਼ਾਰਾ। ਕਿਆ ਕਰਤੀ ਹੈਂ? ਪੜ੍ਹਤੀ ਹੂੰ। ਕਿਆ ਪੜ੍ਹਤੀ ਹੈਂ? BS MLT। ਜ਼ਬਰਦਸਤ, ਮੁਝੇ ਬਤਾਏ, ਲਗਤਾ ਮੁਝੇ ਆਪ ਕੋਈ 8th ਕਲਾਸ ਕੀ ਬੱਚੀ ਰਹੀ ਹੈਂ, ਬੜੀ ਇਨੋਸੈਂਟ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਓਕੇ ਜੀ, ਸਵਾਲ ਕਰਤੇ ਹੈਂ ਆਪਸੇ, ਠੀਕ ਹੈ? ਠੀਕ ਹੈ। ਮੁਝੇ ਬਤਾਏ, ਬੱਕਰੇ ਕੀ ਉਮਰ ਕਾ ਅੰਦਾਜ਼ਾ ਕੈਸੇ ਲਗਾਇਆ ਜਾਤਾ ਹੈ? 5 ਸੇ। ਵਾਕਈ ਮੈਂ? ਕਲੈਪਿੰਗ ਕਰੋ ਆਪਣੇ ਲਈ। ਅੱਛਾ, ਮੁਝੇ ਬਤਾਓ ਕੈਸੀ ਜਾ ਰਹੀ ਈਦ? ਅੱਛੀ ਜਾ ਰਹੀ। ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਹੈ? ਬਹੁਤ। ਅੱਛਾ, ਮੈਨੂੰ ਬਤਾਓ ਕੌਨ ਸੀ ਐਸੀ ਡਿਸ਼ ਹੈ ਸਪੈਸੀਫਿਕ ਜੋ ਈਦ ਪੇ ਖਾਣੇ ਕਾ ਦਿਲ ਕਰਤਾ ਆਪਕੀ? ਬਿਰਿਆਨੀ। ਬਿਰਿਆਨੀ, ਮਟਨ ਜਾਂ ਬੀਫ? ਬੀਫ। ਓਕੇ ਜੀ, ਕਿਆ ਸ਼ੇਅਰ ਕਰੋਗੀ ਰੈਸਪੀ? ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਆਮਲੇਟ ਦੀ ਰੈਸਪੀ ਸ਼ੇਅਰ ਕਰੂੰਗੀ। ਪਹਿਲੇ ਐਗ ਲਿਆ, ਅਨੀਅਨ ਲਿਆ ਔਰ ਫਿਰ ਉਹਨਾਂ ਕੋ ਮਿਕਸ ਕੀਆ ਔਰ ਫਰਾਈ ਕਰ ਲਿਆ। ਇੰਨੀ ਮੁੰਨੀ ਸੀ ਐਸ ਤੋਂ ਵੀ? ਮੈਂ ਇੱਕ ਤੋਂ ਕਰਦੀ। ਕਿਆ ਕਰਦੀ ਹੋ? ਮੈਂ ਬਸ ਸਟੱਡੀ। ਸਟੱਡੀ ਕਰਕੇ ਦਿਖਾਓ। ਅੱਛਾ, ਅਗਰ ਹਮ ਸਟੱਡੀ ਕਰਕੇ ਦਿਖਾਏ ਤਾਂ ਕੈਸੇ ਦਿਖਾਏਂਗੇ? ਅੱਛਾ ਮਾਫ ਲੇ। ਨਹੀਂ, ਅਗਰ ਟੀਵੀ ਪੇ ਵੀ ਦਿਖਾਨੀ ਹੋ ਤਾਂ? ਫਿਰ ਤਾਂ ਨਹੀਂ ਦਿਖਾ ਸਕਦੇ। ਅੱਛਾ, ਕਦੇ ਐਸਾ ਹੋਇਆ ਕਿ ਤੁਮ ਪੜ੍ਹ ਰਹੀ ਹੋ ਜਾਂ ਪੇਰੈਂਟਸ ਕਮਰੇ ਮੇ ਆਏ ਤਾਂ ਜਾਣ ਕੇ ਉੱਚਾ ਪੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਹੋਗੀ ਕਿ ਮੈਂ ਬਹੁਤ ਪੜ੍ਹ ਰਹੀ ਹਾਂ? ਨਹੀਂ, ਬਸ ਮੈਂ ਬੁੱਕ ਦੇਖਦੀ ਰਹਿੰਦੀ ਹਾਂ। ਅੱਛਾ, ਖੁਦ ਵੀ ਬਹੁਤ ਪੜ੍ਹਦੀ ਹੋ? ਹਾਂ। ਤੇ ਪਰਸੈਂਟ ਮਾਰਕਸ ਆ ਜਾਂਦੇ ਹਨ? 80% ਤੱਕ। ਵਾਓ, ਲਾਰਡ ਨਿਊਜ਼ ਕੀ ਤਰਫ ਸੇ ਆਪਕੇ ਲਈ ਗਿਫਟ। ਯੂ ਵੈਲਕਮ ਜੀ ਨਾਜ਼ਰੀਨ। ਬਾ ਮਜ਼ਾ ਆਇਆ, ਕਿਸੇ ਔਰ ਸੇ ਬਾਤ ਕਰਤੇ ਹੈਂ। ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ। ਅਸਲਾਮ। ਕਿਆ ਨਾਮ ਹੈ? ਰਿਜ਼ਵਾਨ ਹਮੀਦ। ਕਰਤੇ ਹੈਂ? ਮੈਂ ਸਟੱਡੀ ਕਰਤਾ ਹੂੰ। ਓਕੇ ਜੀ, ਮੁਝੇ ਬਤਾ ਦੇ ਕਿ ਕੈਸੀ ਰਹੀ ਆਪਕੀ ਈਦ? ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਹੈ? ਅੱਛਾ, ਅੱਛੀ ਰਹੀ ਹੈ, ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਓਕੇ, ਮੁਝੇ ਬਤਾ ਸੀ ਕੌਨ ਸੀ ਡਿਸ਼ ਹੈ ਈਦ ਪਰ ਜੋ ਆਪ ਸਪੈਸ਼ਲੀ ਘਰ ਵਾਲੋਂ ਕਹਤੇ ਹੋ ਕਿ ਬਣਾਏ? ਮਤਲਬ ਕਿ ਜੋ ਮੈਂ ਗੋਸ਼ਤ ਹੀ ਹੋ ਨਾ, ਇਸ ਲਈ ਉਸਕੋ ਅੱਛਾ ਬਣਾਏਂਗੇ। ਅਗਰ ਬਿਰਿਆਨੀ, ਕੌਰਮਾ ਜਾਂ ਕੁਝ? ਬਿਰਿਆਨੀ, ਕੌਰਮਾ ਜ਼ਰੂਰ ਬਣਾਏਂਗੇ। ਓਕੇ ਜੀ, ਕਿਆ ਸ਼ੇਅਰ ਕਰੋਗੇ? ਮੈਂ ਸੌਂਗ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹਤਾ। ਪਹਿਲੇ ਮੈਂ ਸਵਾਲ ਕਰੂੰਗੀ। ਮੈਂ ਕਲਾਸਿਕਲ ਸਿੰਗਰ ਬਣਨਾ ਚਾਹਤਾ ਹੂੰ। ਅੱਛਾ, ਸਿੰਗਰ ਬਣਨਾ ਚਾਹਤੇ ਹੋ, ਅੱਜ ਹਮ ਆਪਕੋ ਮੌਕਾ ਦੇਂਗੇ। ਲੇਕਿਨ ਪਹਿਲੇ ਹਮ ਆਪਸੇ ਸਵਾਲ ਪੁੱਛੇਂਗੇ, ਠੀਕ ਹੈ? ਜੀ, ਸਵਾਲ ਪੁੱਛੋ। ਆਪਕੋ ਵੋ ਬੂਝਨਾ ਹੋਗਾ, ਠੀਕ ਹੈ? ਅਗਰ ਨਾ ਪੁੱਛ ਸਕੇ ਤੋ ਕੋਈ ਬਾਤ ਨਹੀਂ, ਹਮ ਫਿਰ ਵੀ ਨਾਮ ਦੇ ਦੇਂਗੇ, ਹਮ ਬਹੁਤ ਅੱਛੇ ਹੈਂ, ਹਮ ਆਪਕੋ ਸ਼ੁਕਰੀਆ ਕਹਿ ਕੇ ਵਾਪਸ ਨਹੀਂ ਭੇਜੇਂਗੇ। ਠੀਕ ਹੈ, ਸ਼ੁਕਰੀਆ। ਇਹ ਲਾਹੌਰ ਨਿਊਜ਼ ਹੈ, ਠੀਕ ਹੈ? ਸ਼ੁਕਰੀਆ। ਗੁੱਡ ਗੁੱਡ। ਓਕੇ ਜੀ, ਸਵਾਲ ਹੈ ਮੇਰਾ ਆਪਸੇ ਕਿ ਬੱਕਰੀ ਬੱਕਰੇ ਕੀ ਏਜ ਕਾ ਅੰਦਾਜ਼ਾ ਕੈਸੇ ਲਗਾਇਆ ਜਾਤਾ ਹੈ? ਆਈ ਡੋਨਟ ਨੋ। ਜਾ ਪਤਾ ਚਲ ਗਿਆ ਨਾ, ਤੋ ਇਸ ਲਈ ਆਈ ਡੋਨਟ ਨੋ, ਟ੍ਰਾਈ ਤੋ ਕਰੋ। ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਆ ਸ਼ੇਅਰ ਕਰੋਗੇ ਨਾ ਨਾ ਫਿਰ ਗਨ ਆਜ ਇਬਾਦਤ
रूबरू हो गए जो मांगी थी, जो मांगी थी उस दुआ से गुफ्तगु हो गए मेरे मौला, शुक्रिया। वाओ, बहुत अच्छी आवाज है, सीखते रहते हैं जी? कहाँ से सीख रहे हैं? खुद ही सीख। वाओ, खुद कैसे सीखते हो? यूट्यूब से। वाओ यार, ये तो बहुत अच्छी बात है। जो लोगों ने इनको देखा है जरूर प्लीज इनको जो है वो प्रमोट करें और सपोर्ट करें। ये ले जी, लाहौर न्यूज की तरफ से आपके लिए नाम। वेलकम जी नाज़रीन, बड़ा मजा आया, बहुत अच्छा गाना सुना। जी नाज़रीन, टाइम हो गया है एक ब्रेक का, सो लेट्स हैव अ ब्रेक।